لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ ہچبر شما سر بیت نہ کنت نیکی ءِ کمال ءَ، تاں ہما وہدا کہ شما خرچ بکنت چہ وتی دوستی ئیں چیزاں۔ حدیث پاک ءَ ہستیں کہ وہدے کہ اے آیت نازل بیت، گڑا ابو طلحہ انصاری رضی اللہ عنہ کہ آ چہ انصار ءِ مالدارتریں مردمان ءَ، واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ اتک و حاضر بیت و گوشتی کہ اے اللہ ءِ رسول، برحا ءِ باگ منا چہ دراہیں چیزاں دوستریں، من آئی ءَ اللہ ءِ نام ءَ خیرات کناں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت کہ اے سکیں فائدہ مندیں مالے و منی شور ہمش انت کہ ایشی ءَ وتی نزیکیں مردمانی تہا خیرات بکن۔ گڑا آئی ءَ وتی نزیکیں مردم و ناکوزاتکانی سرا بہر و تہر کو۔ صحیح البخاری۔ اے باگ مسجد نبوی ءِ کرا ءَ، واجہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ ہمے باگ ءَ آپ وارت کہ آئی ءِ آپ سک وشتام ءَ۔ ہمے پیما روایتانی تہا کیت کہ عمر رضی اللہ عنہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ حاضر بیت و گوشتی کہ اے اللہ ءِ رسول، منی دست ءَ چشیں مال ہچ نہ کپتگ کہ آ منا دوستر بہ بیت چہ ہما بہرا کہ آ خیبر ءَ منا دست ءَ کپت۔ نی آئی بابت ءَ تو منا شور بدے۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت کہ بن ءَ وتی کرا بدار و ثمرہانی بہر بکن۔ صحیح البخاری۔ زانگ لوٹیت کہ ادا من تبعیض ءِ واسطہ ایں، بزاں نیک بیگ ءِ واسطہ المی انت، لازمی انت کہ مردم چہ وتی دوستریں چیزا چیزے اللہ ءِ راہ ءَ خرچ بکن۔ و ہرچی کہ شما خرچ کنیت، نی بے شک کہ اللہ آئی ءَ زبر زانوکیں۔ بزاں شمئے خرچ کتگیں چیزانی ثواب و مز گار نہ بی، بدلہ گار نہ بی، بلکیں آ اللہ ءِ علم ءِ تہا انت و آیانی مزا، بدلہ ءَ، اجرا الما شمارا دنت۔ كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين۔ دراہیں ورگ حلال بتگنت بنی اسرائیل ءِ واسطہ، بغیر ہما چیزا کہ وت حرام کت اسرائیل ءَ، بزاں یعقوب ءَ وتی سرا پیش چہ اشیا، اشیا چہ پیسر کہ نازل کنگ بہ بیت تورات۔ اے آیت ءِ شان نزول ءِ بارہ ءَ کیت کہ یہودی واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا کرا اتکاں و گوشتش کہ تئی گوشگ ہمش انت کہ تو ابراہیم علیہ السلام ءِ دین ءِ سرا ئے و چا گورا ہشتری گوشت ہوں ورئے، حالانکہ ہشتری گوشت و آئی ءِ شیر ابراہیم علیہ السلام ءِ دین ءَ حرام بتگاں۔ گڑا اللہ پاک ءَ ہمے آیت نازل فرمائیت کہ یہودی رد انت، اے چیز ابراہیم علیہ السلام ءِ دین ءِ تہا حرام نہ بتگاں۔ ہاں، لہتے چیز اسرائیل بزاں یعقوب علیہ السلام ءَ وتی سرا حرام کتاں و آ ہمش انت، بزاں ہشتر ءِ گوشت و شیر ءِ ورگ۔ آئی ءِ سبب روایتانی تہا اے وڑا بیان بتگ کہ یعقوب علیہ السلام سک نادراہ بیت۔ لہتے روایتانی تہا ہستیں کہ آئی ءَ عرق النساء ءِ نادراہی ہستا۔ آئی ءِ اے نادراہی باز دراج بیت، گڑا آئی ءَ مراد منت کہ اگاں آ اللہ ءَ چہ نادراہی ءَ وش کت، گڑا وتی دوستریں چیز ءَ وتی سرا حرام کن۔ و آئی ءِ دوستریں چیز ہمش اتنت، بزاں ہشتری گوشت و آئی ءِ شیر ءِ ورگ و نوشگ۔ اے چیز آئی ءَ وتی گوشگ ءِ وڑا وتی سرا حرام کتنت۔ تفسیر ابن کثیر۔ قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين۔ بگوش کہ بیار ات تورات ءَ و بوان ات ئے اگاں شما راست باز ئے۔ بزاں تورات ءِ تہا اے چیز نیست انت کہ ہشتر ءِ گوشت ورگ ابراہیم علیہ السلام ءِ دین ءَ ناجائز بتگ۔ فمن افترى على الله الكذب من بعد ذلك فأولئك هم الظالمون۔ نی ہر کسا کہ دروگ بست اللہ ءِ سرا رند چہ اشیا، گڑا ہمش انت ناانصاف۔ قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين۔ بگوش کہ اللہ ءَ راست گوشت، نی رندگیری ءَ بکنت ابراہیم ءِ یک نیمگی دین ءَ، آ نہ بتگ چہ مشرکاں۔ إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين۔ بے شک اولی لوگ کہ بندگ بیت پہ مردماں ہمش انت کہ مکہ ءِ تہا انت۔ ای وضع لعبادة اللہ، بزاں اولی لوگ کہ پہ اللہ ءِ عبادت ءَ جوڑ کنگ بتگ آ کعبہ انت کہ مکہ ءِ تہا انت۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، بنگیجی مسیت کہ آئی ءِ بن ہشت زمین ءِ سرا ایر کنگ بتگ آ مسجد حرام انت و دومی مسجد اقصی انت و اشانی درمیان ءِ وہد 40 سال انت۔ صحیح البخاری۔ فائدہ، بکہ چہ مکہ ءِ مشہوریں ناماں یکے و اشیا بکہ پمشا گوشنت کہ تبک اعناق الظلمة والجبابرة بمعنی بیکون عندها ویخضعون عندها۔ اودا بلاہ بلاہیں ظالم و جابرانی گردن ہوں جہل بنت۔ تفسیر ابن کثیر۔ کہ بابرکتیں جاگہے و پیشونکے پہ دراہیں جہانا۔ فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ ایشی تہا نشانی ہست ظاہریں و ابراہیم ءِ اوشتگ ءِ جاگہ، ہر کس کہ ایشی تہا پتریت آ دلجم بیت و اللہ ءِ حق انت مردمانی سرا حج کنگ اللہ ءِ لوگ ءِ، ہر کسا کہ وس بیت آئی ءِ نیمگا روگ ءِ۔ بزاں ہر کسا کہ اینچکیں وسے و خرچ و درچے بیت کہ آ شت و اتک کاں، استطاعت ءِ تفسیر ءِ تہا اے چیز ہوں کاینت کہ آئی ءِ راہ ایمنی بہ بی، بزاں آئی ءِ جان ءِ ترس مہ بی و آئی ءِ صحت تندرست و وش بہ بی کہ سفر کت بہ کاں۔ ہمے پیما جنین ءِ واسطہ محرم ءِ ہمراہ بیگ المی انت۔ فتح القدیر۔ اے آیت ہمے نیمگا رہشونی کنت کہ ہر کسا کہ اشی ءِ وس ہست، آئی سرا حج کنگ فرض انت۔ زانگ لوٹیت کہ زندگی ءَ یک برے حج کنگ فرض انت و بس۔ عمر رضی اللہ عنہ بیان فرمائنی کہ ہر کسا گنجائش بیت، پدا ہوں آئی ءَ حج نہ کت و ہمے حالتا مرت، بزاں آ یہودی و نصرانی موتا مرت۔ حافظ ابن کثیر گوشی، داں عمر رضی اللہ عنہ ءَ اے ہبر گوں صحیح سندا ثابت انت۔ تفسیر ابن کثیر۔ و حدیث پاک ءَ ہستیں کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، من اراد الحج فلیفعل، ہر کسا کہ حج کنگ دلا انت، گڑا زیت حجا بروت۔ سنن ابو داود۔ و ہر کس کہ انکار بکاں، گڑا بے شک کہ اللہ بے حاجت انت چہ دراہیں جہانا۔